ڇا مون کي ايڏو ڪمزور سمجهيو آهي جو تون مون کان ائين منهن ڦيري هليو ويندين ۽ مان چپ ڪري ويهي رهندس؟ چري ڇوڪري، ڇو تون پاڻ کي ئي مون کي بدنام ڪرڻ جي چڪر ۾ آهين؟ تون مون کي صرف ايترو ٻڌاء، تون بدنامي جي ڀؤ کان مون سان نه ملندو آن يا تنهنجي دل جو لاڙو ڪنهن ٻئي طرف آ؟ پهريان تون مون مان هٿ ته ڪڍ، پوء مان توکي پنهنجي دل جو داستان ٻڌايان ٿو. جيسيتائين تون پنهنجي دل جو رايو نه ٻڌائيندين نه، تيسيتائين مان هٿ نه ڪڍندس. منهنجو نالو ايڏو ته بدنام آهي، جو هاڻي موسيٰ کي ڪنهن به بدناميء جو ڀؤ ناهي ٿيندو. هم، انهيء جو مقصد ته تون دل ڪنهن ٻئي کي ڏيئي ڇڏي آ. موسيٰ پنهنجي دل جو پاڻ بادشاهه آهي. ايڏو سستو ناهي جو ڪا ڇڇوري ڇوڪري موسيٰ جو دل جهٽي ۽ پاڻ کڻي وڃي. ۽ پري هٽ ڇڇوري ڇوڪري. موسيٰ، جيڪي تون ڇڇوري ٿو چئين نه، اها ڪنهن راڻين کان گهٽ ناهي ۽ تو ته منهنجا اڃا ناز ۽ نخرا ته ڏٺا ئي ناهن. جيڪڏهن تنهنجي انهيء تڪبر ۽ غرور کي ٽوڙي توکي پنهنجو ديوانو نه بڻايو نه ته مان به نينا نازن واري نه سڏرائيندس. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.